دے ݙا دا ذاکر نئیں جو پڑ ہووے، حال حال ہووے۔ ݙیکھاں وت کیا گزردی اے، مجلس کوں چیندے ہیں، کیا لٹ پیندے ہیں۔ جی، میں او ذاکر نہیں ابا۔ کوئی سݨے بسم اللہ، کوئی نہ سݨے بسم اللہ۔ جی، میں اپݨی ذاکری، اپݨی تار توں ہٹ کے نہیں پڑھ سڳدا۔ خیمے چ ٻیٹھے نبیاں دا سلطان۔ اے جیڑھے پچھوں ٻیٹھے ہو، تھوڑے تھوڑے اڳاں تھی سڳدے ہو تو مہربانی چا کرو ابا۔ اے ایویں نہ رلو، او کوئی ضروری نہیں۔ پنج ول ٻہو پنج، مگر ہووو مخصوص۔ او میݙے کیتے میݙی جاگیر ہے۔ سݨدے پئے ہو نا؟ خیمے چ ٻیٹھے، توں اٹھی کے اتھاں آن ٻہہ، اٹھی آ اتھاں آن ٻہہ۔ پڑھے لکھے ٻچے ہن، بھائی ہن، میرے عزیز ہن۔ ایسے ہی خیمے چ ٻیٹھے نبیاں دا سلطان، وطن والے نال ٻیٹھے کل ایمان۔ ہے۔ ابا اے کافر ہے، کافر۔ قصیدہ جوڑ کے پڑھا۔ کافر ہے، ٻہوں وݙا کافر۔ کل دا کل کافر۔ توجہ چاہندا جی۔ نبی دے خیمے دے کولوں آئے، خیمے چ نیزہ ماریس۔ نیزہ مار کے آہدے، اے محمد، کوئی جوان ہی تے بھیج، میں آ ڳئی ہاں۔ توجہ رکھیں خدا دا واسطہ جی، میں آ ڳئی ہاں، کوئی جوان ہی تاں بھیج۔ جیڑھے ویلے ایں کافر نے، کل دے کل کافر نے اے جی ڳل کیتی ہے، خلق عظیم دے مالک نبی نے ہک لفظ آکھے، ابا توجہ، ہک لفظ آکھے، کیڑھا؟ کوئی ڳالھ ہی پکڑیسو۔ خلق عظیم دے مالک نبی نے جی ایندے نال ہک ڳل کیتی ہے، ایندی ڳل سݨ کے نبی مخاطب تھئے اپݨی فوج والے پاسے، فرمیندن، کوئی ہے جیڑھا ایں کتے دی زبان بند کرے؟ ماشاءاللہ بھائی جی۔ کوئی ہے؟ ہݨ اتھاں خدا دا واسطہ ہی ڳویڑ کر۔ ڳویڑ کریسو۔ جی، آہدا کون پئے؟ خلق عظیم دا مالک۔ جی، جیندے منہ وچوں اے لفظ جڑدا ہی نہ ہا۔ ہو ہو، جس دے منہ وچوں ابا اے لفظ جڑدا نہ ہا۔ ہݨ سوال پیدا تھیندے جی، تے اوندے منہ وچوں اے لفظ نکھتے۔ مر ڳئے ہو، جیندے ہو؟ کوئی چھوہر آوے، چھوہر۔ ذاکری سݨی کرو، خدا دا واسطہ ہی وے۔ کوئی ناپ تول رکھی کرو۔ ہر چیز ہکے لتھے تے نہ رکھی کر۔ کوئی منصف بݨ کے ٻیٹھا کر۔ ہݨ اے ڳویڑ۔ ابا سائیں، اظہر شاہ جی، ہݨ اے ڳویڑ کیڑھا بھئی؟ جی، جیڑھے ویلے ہے خلق عظیم دا مالک، اے لفظ اوندے منہ وچوں جڑدا ہی نہ ہا۔ کیڑھا؟ جو رسول فرمائے ہے، جیڑھا ایں کتے دی زبان بند کرے۔ ہݨ اے ڳویڑ بݨدے یا نہیں بݨدا؟ ٻولو جی۔ کیوں آکھے نبی؟ اس توں معلوم ہے تھیا جی، جیڑھا ایں در تے اچا ٻولے، نبی فرمیندے او کتا ہے۔ او کون ہے؟ تہاݙے حکم دی تعمیل۔ میݙے چاچے سئیں دا پترا۔ جی، فرمائش ہی ایسی کیتی اس جو میں سوچینداں کون کون میݙے نال نال چلسی۔ ماشاءاللہ، دعا فرمیسو، میݙے نال چلسو۔ جی، اللہ دے جلال کوں جلال ہے۔ اللہ دے، میں تیرے وطن دا نیاز مند، ذکر تے علی دا ہے۔ میں تہاݙی قدر کرینداں، قدر۔ یا اللہ دے جلال کوں ابا سئیں جلال ہے۔ ناظم کائنات علی، ابو تراب مٹی توں اٹھے۔ فرمیندن، ٻانہا حاضر، بردہ حاضر۔ حکم فرماؤ، اجازت ہے ونڄاں؟ ہے، ہے۔ جناب علی دو ݙیکھ کے رسول اکھ پھیری، معرکے دو، ساریں دے سر گوݙیں وچ ہن۔ ہائے ہائے۔ ساریں دے، یا علی، ساریں دے سر گوݙیں وچ ونڄ لڳے۔ جی، ہائے ہائے۔ سرکار عمران دا پتر جناب علی ابن ابی طالب جی تیاری کر کے ٹر پئے، قصیدے دے نیڑے لڳا۔ ٹرے جی، نصرت قدم چمدی ہے، پہاڑ جھک جھک کے سلامی کردن، اشجار واہ واہ دی داد ݙیندن، منشی قضا اڳوں ہے، دردائیل پارھا ݙیندا آندے، سر دے اتے رحمت دی چھتری سایہ فگن ہے۔ یا ای کیوں نہ آکھاں؟ ہک بدل دا ٹکڑا، یعنی ابر رحمت، بدل دا ٹکڑا جناب امیر دے سر تے سایہ کیتی آندے۔ ڳل مکاواں، آمݨا سامݨا تھئے، جس ویلے آمݨا سامݨا تھئے، اے آوݨ والا عمرو بن عبد ود بے شمار دی اس، اے کتا آہدے، اوئے ٻچہ، محمد تیکوں بھیڄے؟ ہائے ہائے۔ جی، جناب امیر دا خون متحرک تھئے۔ فرمیندن، میں ٻچہ نہیں، جیڑھے میدان وچ آندن او ٻچے نہیں۔ تیکوں کیا علم میں کون ہاں؟ جی، سرکار فرمیندن، کلمہ پڑھ یا جنگ کر۔ اے آہدے میں کلمہ تے پڑھدا ہی نہیں۔ میݙو ݙیکھ میں کیا ہاں۔ تے جناب امیر فرمیندن، جنگ کر۔ حیران تھئے۔ آہدے ٻچہ، اے میکوں ترس آندے تیݙے اتے۔ جی، میکوں ڄاݨدیں میں کون ہاں؟ مولا فرمیندن، میں تیݙی جد کوں ڄاݨدا۔ حیدری۔ صدقے تھی پواں۔ نیڑے لڳدا پیا۔ ݙیکھو، تہاکوں ہر شے دا پتہ لڳدے وا۔ جی، کون ای دنیا چ ڳالھا ہے؟ توجہ ہے؟ مولا فرمیندن، زیادہ گفتگو نہ کر، وار کر، وار۔ اے بے غیرت آہدے، پہلے توں کر، ٻچہ ایں، متاں ارمانی رہیں۔ ہائے ہائے۔ متاں ارمانی رہیں۔ مولا فرمیندے، ایکوں میں کیا ݙساں؟ جی، ٻئے پاسے منہ کر کے مولا کنڈ کر کے فرمیندن، تیکوں کیا پتہ میݙی اماں میݙا ناں حیدر رکھے۔ صدقے تھی پوواں۔ جی، وار کر۔ قبلہ قصیدے دے نیڑے پیا لڳدا۔ وار کر۔ جی، جناب امیر جیڑھے ویلے بار بار آکھے، توں ارمانی رہسیں، وار کر۔ ایں وار کیتے، مولا نے رد کیتے۔ جݙاں علی وار کیتے، آہدے، ٻچہ وار کیتے ای؟ مولا فرمیندن، وار تے تھی ڳئے۔ آہدے، کیویں؟ مولا فرمیندن، ذرا چل تے سہی، ہل تے سہی۔ ادھا ایں پاسے ہا۔ میں قصیدے دے نیڑے آ ڳیا۔ جی، میرے بعد میرا ہے صحیح۔ نیڑے آ ڳئے تے بس ہݨ میں وت بھڄاں پا۔ بسم اللہ، بسم اللہ، زندگی ہووے۔ توجہ ہے۔ تے قصیدہ پیش پیا کر۔ میرا بھائی تشریف فرما ہے۔ ابا قصیدہ پیش پیا کرے نا۔ ہو ہو۔ ہک ہتھ وچ ملعون دا سر، ٻئے ہتھ وچ تلوار۔ وطن آلے، کجھ اس انداز نال جناب امیر کائنات زمین تے ٹرین، جیویں اڄ پئے ٹردے ہن، ایویں کݙاہیں نہ ٹرے۔ میں صدقے تھی پواں یا علی، تیری عزت توں۔ جی، اس انداز نال میرا امام جو ٹرے۔ جی، اے ٹرݨ کہیں کوں پچے، کہیں کوں نہیں پچا، جنہیں کوں نہیں پچا، بس قصیدے دا موضوع ہے۔ جنہیں کوں نہیں پچا، او رسول دے کولوں آئے۔ یا رسول اللہ، بھرا کوں ݙٹھے وے؟ بھرا علی کوں پسندی وے؟ ݙٹھے وے؟ مولا فرمیندن، جیویں میں ݙٹھے، ایویں کون ݙیکھ سڳدے؟ آہدن نہ مولا، ݙیہدے تے اساں ہی ہیں، تساں ہی ݙیہدے ہو۔ ٹردا اڳے وی ݙٹھے سے علی کوں، اڄ کوئی انداز اور ہے ٹرݨ دا۔ اڄ کوئی، اوئے خدا دا واسطہ ای علی آلا، اس انداز کوں ذہن اچ رکھیں۔ ہیں انداز تے قصیدہ ہے۔ جی، ایݙی وݙیائی نال تیݙا بھرا پیا ٹردے، ایݙی وݙیائی نال۔ میݙے پاسے او جیویں ایݙی وݙیائی نال تیݙا بھرا پیا ٹردے، ایݙے تکبر نال۔ مولا فرمیندن، میکوں اے ݙسو، اے جیڑھا ٹردا پئے، اے ہے کون؟ جی، اے ہے کون؟ اتھائیں ڳالھ مکیندا پیاں۔ ہݨ انیس سرائیکی، خادم حسین آصفی مرحوم آہدا رہندا، رسول ایہا ڳالھ کیتی ہے، میکوں مل ڳئے موقع۔ میکوں مل ڳئے موقع۔ کیڑھا؟ جو میں جو ثنا خوان ہم، میں جو محبت علی رکھݨ آلا ہم۔ میں کہیا آصفی موقع ای، اتھائیں اظہار کر، جو علی جو ٹردا پئے اس انداز نال، ایکوں ٹھاندی کیڑھی شے ہے؟ اٹھیو بھئی۔ یا علی، ایکوں ٹھاندی کیڑھی شے ہے؟ پڑھاں قصیدہ؟ جڑے ٻیٹھے ہو؟ اتنی التجا کریساں، جیویں جیویں قلم سفر کرے، تساں نال نال سفر کریسو۔ اگر تساں سفر نہ کیتا، نیت دی مار ہیوے۔ یا علی۔ ݙیکھو نا با، میݙے جگر اچ کجھ عجیب باریک چیزاں ہن۔ باریک۔ او عوام دے ݙا دے نہیں، مخصوص لوگیں کیتے۔ تے سارے ذہین تشریف فرماؤ۔ جی، تو قصیدہ پیش کریں نا، جو انیس سرائیکی نے جناب امیر کوں ٹردا ݙیکھ کے ڳل کیڑھی کیتی۔ ہک صلوات چا پڑھو جناب امیر دی ذات تے۔ جئیں جئیں نہیں پڑھی، اوہی پڑھے چا۔ اللہم صل علی محمد۔ فرمیندن، یا علی، جیکوں جیکوں سمجھ آسی جی، اوکوں پتہ لڳسی جو اے کلام، اے قلم سفر کیویں پئی کریندی۔ جی، انیس سرائیکی عرض کیتی، میں ݙساں؟ فرمیندن، کبریائی علی کوں ٹھاندی ہے، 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 تائیں خلقی دے در تے ڈھاندی ہے۔ زندگی دراز ہووی۔ کبریائی علی کوں ٹھاندی ہے، تاہیں خلقیں دے در تے۔ کیا آکھیم؟ تائیں خلق ایندے در تے۔ سݨ تاں میں پڑھاں۔ تاہیں خلق ایندے در تے ڈھاندی ہے۔ میݙے پاسے ݙیکھیں۔ وسیم جی میں آصف صاحب فرمیندن، کون علی؟ فرمیندن، علم دا اے، علم دا، علم دا اے نقطہ بنیادی۔ جیڑھے جیڑھے سمجھدار ہو یار، زندگی دراز ہووے، علم دا، علم دا اے نقطہ بنیادی، ݙیندے فکر کوں اے آزادی۔ جی، ݙیندے فکر کوں اے آزادی۔ سطر تے توجہ، خدا دا واسطہ ہی وے۔ علم دا اے نقطہ بنیادی، ݙیندے فکر کوں اے آزادی۔ موت کولوں اے خوف کھاندا نہیں، موت کولوں اے خوف کھاندا نہیں، موت کولوں اے خوف کھاندا نہیں۔ اصلوں اے زندگی کوں چاہندا نہیں، زندگی خود علی کوں چاہندی۔ صدقے، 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 صدقے۔ زندگی خود علی کوں۔ موت کولوں اے خوف کھاندا نہیں، اصلوں اے زندگی کوں چاہندا نہیں، زندگی خود علی کوں۔ جی، چاہندی اے۔ اچھا، ابا سائیں، وسیم ٻچڑے جیوݨی۔ ہو، جیندا میں قرب حاصل کیتے، اوندا ناں ہے خادم حسین آصفی۔ فرمیندن، ذات علی، علی دی ذات۔ ابا ذات دی ونڈ کیتی نے۔ ذات کیا ہے؟ فرمیندن، کوئی، کوئی، کوئی ہستی دم بھر نہیں سڳدی۔ اے جیڑھے بیمار ٻیٹھے ہو، ٹھہر پئو۔ تے کوڑے تے نہ لڳو ذکر علی۔ اپݨا منہ لکاؤ یا ڈھہہ پوو۔ ہا ہا، زمین اچ لہہ ونڄ۔ چہرہ ٹھیک کر۔ علی دے ذکر تے رسول آہدے، جیڑھا اتھوں خوش تھی کے مسکرا پووے، سمجھے اوندی اماں ٹھیک ہے۔ جیڑھے جیڑھے اماں دے پتر ٻیٹھے ہو۔ میݙے پاسے ݙیکھیں۔ یا علی۔ ݙیکھو خدا دا واسطہ ہی وے۔ ہݨ ذات دی تقسیم۔ ابا، ذات دی، قبلہ، ذات دی تقسیم ہے۔ فرمیندن، کوئی ہستی دم بھر نہیں سڳدی، کوئی شے حرکت۔ ہائے، ہائے، ہائے۔ توجہ رکھیو وطن آلا، کوئی شے حرکت کر نہیں سڳدی۔ ابا، علی دی ذات کیا ہے؟ لفظ ذات دی تقسیم کیویں تھئی ہے؟ فرمیندن، ایندی قادر ہے ذات ذاتاں تے، ایندی قادر ہے ذات ذاتاں تے، ایندی قادر ہے ذات ذاتاں تے، سکتہ طاری ہے مشکلاتاں تے، ہر بلا ایندے ݙر توں چھاندی ہے۔ ہائے، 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 ہائے۔ آہا۔ جی، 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 جی۔ سارے دی طبیعت ول پڑھاں۔ یا علی۔ اوئے ہوئے۔ ابا، ذات دی تقسیم کیسی تھئی ہے؟ فرمیندن، کوئی ہستی دم بھر نہیں سڳدی، کوئی شے حرکت کر نہیں سڳدی۔ ایندی قادر ہے ذات ذاتاں تے۔ ایندی قادر ہے ذات ذاتاں تے۔ سکت طاری ہے مشکلاتاں تے۔ ہر بلا ایندے ݙر توں چھاندی ہے۔ زندگی ہووی۔ اچھا بھائی، جلدی ابا۔ ول کھڑ بھائی، توجہ چاہنا۔ جیڑھا بعد میݙے پڑھسی، او میݙا بھرا ہے، میݙا عزیز ہے، میݙا جگر ہے۔ میݙے پاسے ݙیکھیں۔ وسیم عباس، قصیدے دا توں بادشاہ ہیں۔ اساں اپݨی تار اچ، او میں وحدہ، جیڑھی میݙی تار۔ میݙے پاسے ݙیکھیں۔ اے جیڑھی ہݨ سطر پیش پیا کریندا، میں اپݨے بھرا کوں سݨویندا جو آصف کیا لکھے۔ میݙے پاسے ݙیکھیں، زندگی دراز ہووے۔ ابا، جنت دے وچ ہک نہر ہے۔ نہر کیڑھی؟ جس دا نام ہے نہر لبن۔ نہر، ابا سئیں، دعا فرمیسو۔ نہر لبن، نہر لبن کیا ہے؟ اے او نہر ہے جیڑھی پوری وادی کوں، جنت دی وادی کوں سیراب کریندی ہے۔ تیکوں کوثر دا جام نہ پلواواں تاں میں سید ہی نہیں۔ مگر توں تسا تھی کے ٻہہ، میں تیکوں جام پلواواں۔ میݙے پاسے ݙیکھیں ابا، جیڑھی پوری جنت دی وادی کوں ابا سیراب کریندی ہے، اوندا ناں ہے نہر لبن۔ فرمیندن، پر رونق جنت دی وادی، خلد برین دی کل آبادی، نال سیراب جیندے خلد و عدن، نال سیراب جیندے خلد و عدن، نام مشہور جیندا نہر لبن، ایندے قدماں دے ہیٹھ وہندی۔ ہائے ہائے۔ ہائے ہائے۔ ہو ہو۔ ایندے قدماں دے ہیٹھ، ایندے قدماں دے ہیٹھ وہندی ہے۔ جئیں میکوں داد نہیں ݙتی نا، او گھر ونڄ کے پھنڈے جو میں جہاد کر آیاں، وطن دا سید ہاں، میکوں داد نہیں ݙتی۔ او کاڑھا لڳسی۔ سݨدے پئے ہو؟ زندگی دراز ہووے۔ آخری سطر۔ ابا، آخری سطر۔ سطر کیسی ہے؟ بھائی اظہر شاہ جی، سطر کیسی ہے؟ اے چیز کیکوں کیکوں سݨاواں؟ ابا، آخری سطر، سطر کیسی ہے؟ مختصر، مختصر۔ میݙے پاسے با۔ مختصر۔ او بھائیو، مختصر تعارف کیا ہے؟ جیندے کیتے کائنات تعظیم دی خاطر اٹھی کھڑے۔ جس دی تعظیم دی خاطر، اے سطر نہیں، اے سطر نہیں، ہک پہاڑ ہے۔ پہاڑ او جیڑھا کائنات توں زیادہ ہے۔ ہک منٹ۔ حیدری۔ کریسیں برداشت جو علی دی اللہ کیا عزت بݨائی ہے۔ جگر تے ہتھ رکھیں۔ آصفی مرحوم نے فرمیندے ہن، جیندے کیتے کائنات اٹھی کھڑے، اوکوں رسول آہدن۔ جیندے کیتے رسول اٹھی کھڑے، اوکوں بتول آہدن۔ شاباش وطن آلے، اوکوں بتول آہدن۔ تے موضوع کیا ہے؟ جناب علی۔ علی کون ہے؟ کیا پڑھاں؟ علی کون ہے؟ ہاں؟ علی کون ہے؟ فرمیندن، خادم، خادم، خادم میݙے دل دے اندر۔ اے رہندے بے انت سمندر۔ اللہ مان، قابو، قابو، قابو۔ اے رہندے بے انت سمندر، کیا ݙساواں میں شان مرتضوی، کیا ݙساواں میں شان مرتضوی۔ سامݨے عید مصطفیٰ دی تھی، عید محکوم بݨ کے بھاڳی۔ ہائے۔ ہو ہو، سامݨے عید مصطفیٰ دی دھی، ایندی محکومہ بݨ کے۔ ہک رت ہئی ایں سطر تے، جیڑھے آصف صاحب پڑھیا جی، مومن جیویں ساوݨ دا بدل وسدے، ایویں رووݨ پئے ویندے۔ او رت ہئی، اے میں یقین کامل رکھداں، او رت نہیں رہی۔ تیݙا او مزاج نہیں رہیا، تیݙا او طریقہ نہیں رہیا۔ جس دی تعظیم دی خاطر کائنات اٹھے، اوکوں رسول آہدن۔ جس دی تعظیم رسول کرے، اوکوں بتول آہدن۔ تے اوہ بتول سامݨے عید مصطفیٰ دی دھی، ایندی محکومہ بݨ کے ٻہندی ہے۔ میں نال مناظرہ کیتے کر، جیڑھے ویلے میں وطن تے آواں ٻہہ کے، میں ہک عجیب جیہاں قرب حاصل کیتے۔ زندگی دراز ہوئے، میں اپݨے بھائی کوں ٹائم ݙیواں۔ ہک جملہ علی دی رل موئی دھی دی یتیمی دا پڑھاں چا۔ میں صدقے تھی پواں، لٹی ڳئی ہے علی دی دھی۔ بھائی امتیاز شاہ جی، وطن آلے، او میݙیاں ماواں، میݙیاں دھیاں، میݙیاں بھیݨیں، آئی شہزادی بݨ کے آئی، قبر چم کے آہدی ہے، ولی ویندی آں۔ ہائے او میݙا اللہ۔ آہدی ہے، بابا یتیم تھی کے ولی ویندی آں۔ بابا کوئی رت ہوئی تے میں ول آساں۔ صدقے، صدقے۔ سوہݨے رو پئے ہو، میݙا وطن ہے، میݙا گھر ہے۔ جی، میݙے پاسے ݙکھائے ہے۔ ہک ویݨ پیش کرینداں، ابا مضمون نہیں۔ صدقے تھی پواں، 19 کوں ضرب، 19 کوں ضرب، 19 دی جݙاں اذان میݙے مرشد امیر ݙتی، ہر کہیں سݨی، جیویں علی دے دھیاں سݨی۔ ݙوہیں دھیاں علی دیاں اپݨا اپݨا مصلیٰ چا کے ہک ٻئے دے قریب گھن آئے۔ ہک ٻئے دے ڳل اچ ٻاہیں پا کے وݙی سئیݨ آہدی، اماں دی ڄائی، اڳے وی ساݙا بابا اذان ݙیندا۔ ݙیکھ تاں سہی، اڄ روندا کھڑے تے اذان ݙیندا کھڑے۔ اڄ پتہ لڳدے ساݙے بابے دی چھیکڑی اذان۔ وسدا رہیں۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ سبحان اللہ۔ ساݙے بابے دی چھیکڑی اذان۔ مضمون نہ پڑھدا، بھائی کوں ٹائم ݙیواں۔ 19 کوں ضرب، 20 دی رات، 20 دا ݙینہہ، 21 دی رات۔ میݙے پاسے ݙیکھیں، اے تریہے راتیں بی بی پچھدی رہی ہے، حسن، میݙے بابے دا زخم کیویں ہے؟ حسن رو کے آکھیا، بابا نی بچدا، توں یتیم تھیوݨ آلی۔ او چٹی ݙاڑھی آلے، بھائی حبیب، میں نوکر ہاں، مولا تہاݙی مکاݨ منظور فرماوے۔ ابا ویݨ دے نیڑے آواں، 21 دی دھمی، جݙاں 21 دی دھمی تھئی ہے، میݙا امام فرمیندے، حسن ٻچڑا میکوں ٹیک ݙے۔ سیدزادہ حسن مولا ٹیک ݙتی ہے۔ نگاہ امامت اٹھی ہے، دھیاں تے پئی، ول پتراں تے پئی۔ میݙا امام فرمیندے، میں برقع پیا وٹیناں، میں علی پیا آہداں، میݙے بعد تہاݙی کوئی چیز بچے نہ بچے، اللہ دا دین بچے۔ کوئی اتنا دین پیارا ہا سیدیں کوں۔ واہ، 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 وطن آلے، کیا بات ہے، کیا درداں والی مجلس ہے۔ اللہ دا دین بچے، بس تھئی مکیناں پیاں۔ اللہ دا دین بچے۔ ہائے، ویݨ پڑھدا جو آصف صاحب پڑھدا کیویں آ؟ بی بی انہیں دے درجات بلند کرے۔ میݙا امام وصیت کرینے، کرینے۔ یا پتر دے زانو تے میݙے امام دے اکھاں نتیجہ لڳ۔ ہݨ میݙے پاسے ݙیکھیں۔ بھائی جان، جیندی چٹی ݙاڑھی ہے، جیڑھے ویلے نتیجہ لڳ ڳئے، علی دی دھی، ابوالفضائل پیو دی، ام المصائب دھی، بی بی ٹر پئی ہے، جھک ڄلی ہے۔ جھکدی، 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 بابے دی ݙاڑھی چمی ہے۔ ݙاڑھی چم کے آہدی ہے، او میݙا لحظے دا مہمان بابا، میݙو رڄ رڄ ݙیکھ میں آئی کھڑی آں، میݙا لحظے دا مہمان بابا، میݙو رڄ رڄ ݙیکھ میں آئی کھڑی آں، تیݙی کل زندگی دی ہئی حسرت، میݙے نال الا میں آئی کھڑی آں۔ اللہ مہر، اللہ مہر۔ او، تیݙی کل زندگی دی ہئی حسرت، میݙے نال الا میں آئی کھڑی آں۔ میݙے پاسے ݙیکھیں، میݙے پاسے ابا، بس ناراض نہیں تھیوݨا ابا، ٹائم، جی، جی۔ او، تیݙی کل زندگی دی ہئی حسرت، میݙے نال الا میں آئی کھڑی آں۔ او میݙا محترم، او میݙا ماما، میݙا بھیڑی، او میݙا دھیاں، میݙے وطن آلے، او تیݙی کل زندگی دی ہئی حسرت، میݙے نال الا میں آئی کھڑی آں۔ اچھا، شاباش، سبحان اللہ۔ بی بی رنگ لوائے، وطن آلے، سیدہ، تیݙے وطن دا عزیزہ، ہتھ ٻدھ کے پیا آہداں، میݙا ماما، او میݙا بھیݨیں تے میݙا دھیاں، او بی بی the یتیمی کوں رووݨ والیاں، بی بی ݙاڑھی چم کے سر چائے۔ ہائے، سر چائے سیدہ، جیڑھے ویلے سر چائے، نہ حسن کوں سݙ مارس، نہ حسین کوں۔ جتھاں عباس کھڑا ہا نا، علی دی دھی سݙ مارے، سݙ مار عباس کوں سئیݨ آکھے، بے تاب تے تھی بے چین آکھے، آ سر چم زخمی بابے دا، میں تاں دلہن ولائی کھڑی آں۔ تیݙا پتھر دا دل تے نہیں۔ ہائے، ہائے، ہائے۔ آ سر چم زخمی بابے دا، میں تاں دلہن ولائی کھڑی آں۔ بس مکیندا پیاں، آخری سطر، آخری سطر۔ او کیڑھی ہے؟ بابے دو مخاطب تھی کے، جناب امیر دی دھی، بابے دو مخاطب تھی کے، اتھائیں نکھیڑا کیتے آصفی صاحب، تے پیو تے دھی دا رشتہ کیسا ہے؟ بابے دو چہرہ دو ݙیکھ کے بی بی ہک کلام کیتے، بی بی آہدی ہے، ہک ویݨ کیتا مخدوماں نے، زہرا دی دھی مظلوماں نے۔ شالا حسن حسین کوں رنگ لڳنی ہے، میں پیکی آس مکائی کھڑی آں۔ تیکوں پتہ نہیں؟ ہائے۔